ماسی آئی ہے رلھاں آلے چوں۔ آہدی اے ڳالھ ہے، میں تیکوں ٻہوں پسند کرینی آں، تیݙیاں ویڈیوز میں بڑیاں ڳول ڳول کے، ڳول ڳول کے ݙیہدی آں، ڳول ڳول کے ݙیہدی آں۔ پتر وے، توں کمال آدمی ہیں۔ توں ایسا پیس ہیں دنیا دے وچ ہکو بݨیا، تیݙے نال دا ٻیا لبھیا ہی کتھائیں نہیں۔ تے میں تیݙی محبت تے گرفتار بیٹا، میں رلھاں آلے چوں آئی آں اڄ تیکوں ملݨ واسطے۔ توں ٻہوں چنڳا ہیں، ٻہوں چنڳا ٻولیندیں، تیݙیاں عادتاں، تیݙیاں حرکتاں، تیݙیاں شرارتاں ٻہوں چنڳیاں ہوندین۔ مگر توں گھوڑے والی ڳالھ نہ کیتی کر۔ آکھݨ دا مقصد ہے ماسی دا بھئی توں گھوڑے دا علاج اڄ کولوں بعد نہ کر۔ گھوڑا مردا مر ونڄے، ٹھیک ہے، بھاویں ٹھیک تھیوے، بھاویں اکا ٹھیک نہ تھیوے، تیں کوئی ٹھیکہ چاتا ہویا ہے۔ ماسی، ایویں ڳالھ ہے؟ ہاں، ایویں ڳالھ ہے۔ گھوڑے دا علاج بالکل نہیں کرݨا۔ بالکل نہیں۔ منع ہے۔ منع ہے۔ اماں ونڄ تے گناہ کرن، تیݙے اتے گناہ تھیسی۔ مارکا ڳالھ ہے، میں ڈھانڈیاں دا ڈاکٹر ہم۔ ماسی میکوں منع کیتی، اڄ کولوں بعد میں گھوڑے دا علاج نہیں کرݨا۔ آئی سمجھ میݙی ڳالھ دی؟ اڄ کولوں بعد کوئی ٻئی ڳالھ پکڑیسوں۔ ٹھیک تھی ڳیا؟ تے جیڑھے جیڑھے لوک گھوڑیاں دے شوقین ہن، اپݨے اصطبل ایویں سمجھو، برباد سمجھو۔ تہاݙے گھوڑے مر ونڄن، تہاݙے گھوڑے کوں بھاویں ڈھڈ اچ گیس تھیوے، تہاݙے گھوڑے دے بھاویں سر درد تھیوے، تہاݙا گھوڑا بھاویں گھاہ کھاوے، بھاویں ہݨ اکا نہ کھاوے۔ ماسی، میں تیݙی ڳالھ تے عمل کریساں۔ سچی ڳالھ ہے، تے گناہ تھیسی۔ اے نامراد ونڄ تے چھوہریں کوں لیندے نہیں ونڄ۔ اچھا، اے غلط ڳالھ ہن؟ ہاں۔ خبردار، کہیں گھوڑے دی ڳالھ کیتی اڄ کولوں بعد، پابندی ہے، بین ہے، ٹھیک ہے؟ ماسی منع کیتے میکوں اڄ۔